ہک جملہ ہے، آخر تک جتنے عزادار ماتمی ہوون، سر دا پرسہ چاہیدا ہے، کیونکہ حسرت عالیہ دی۔ او جیڑھی کربلا توں لے کے شام توڑی بھرا توں منہ چھپیندی رہی ہے، اللہ جاݨے شام دا شہر دمشق آیا ہے، ہݨ کمینے کتنا ماریا ہے، اتھے آئی ہے جتھے کڑی ہک ہئی، قیدی ݙو ہن۔ آہدی ہے سجاد، ہݨ وس لڳدے شمر نوں آکھ میرے منہ تے نہ مارے، میں زخمی پیو دی زخمی۔ بسم اللہ میرا بھرا، بسم اللہ میرا بھرا۔ تسی جوڑ آئے ہو، میں دوڑ تے ویندا پیاں۔ کجھ بندے رو رہے، کجھ ماتم کر رہے، کوئی سوچ وچ رہ ڳئے۔ درجات بلند ہن غضنفر عباس گوندل مرحوم دے، ہو سکدا ہے چاچا شوکت اس دے بعد میرے پڑھݨ دی لوڑ نہ پوے۔ سیالکوٹ پیا پڑھدم، کجھ بندے میرے گواہ ٻیٹھے۔ مینوں آہدن سیدزادہ شام دے زندان وچ حسین دی دھی روندی ہئی۔ میں آکھیا ݙسو تاں سہی، منہ تے ماتم کر کے تے شام دے زندان وچ روندی ہئی۔ رو کے آہدی بابا تیرے کپڑے عرش توں آئے، میرے چولے نوں اڳ لڳ ڳئی ہے۔ آہدی خون چہرے تے کربلا دی دھوڑ، ابرو کٹے ہوئے، ہونٹھ زخمی، تماچیاں دے نشان۔ ہو سکدا ہے کہ بندے دے ہتھ تے ماتم دی لکیر ہے، اوہدی زندگی دا روݨ بݨ ڄائے۔ سرکار دے منبر تے کھڑا، غلط بیانی کراں، میں بتول دا مجرم ہاں۔ میرے سر تے قرآن رکھ، قرآن دی جلد پھٹی ہوئی ہے۔ ہکل مار کے آہدے بابا اکھاں کھول، دھیاں رل ڳئیاں نے۔ ارے بابا اکھاں کھول، تیریاں بھیݨاں رل دیاں اکھیاں چوں کیتا زخمی بھیݨ سوال۔ بی بی آہدی ہے نہ در منگدی، شالا باقر جیوی من بھیݨ غریب دی۔ ہووے شیعہ تے ہائے نہ کرے۔ ڳل میری سمجھ لوے آئے وقت ہر ماتمی دا ہتھ سر یا سینے تے آوے۔ سید سجاد آہدن منگدی کیا ہے؟ کھاݨا منگدی ہے؟ نہیں۔ پاݨی منگدی ہے؟ نہیں۔ منگدی کیا ہے؟ تے تڑپ ڳئی ہے، رو پئی ہے۔ او مینوں سر منگوا ݙے، او بابے دا، میرا عابد بچݨ محال ہے۔ بھرا دے پاسے ویکھ کے پئی آہدی ہے، میں تھک پئی ہاں، انہاں قیداں توں لڳی ویساں پیو دے۔ صدقے جاواں، صدقے جاواں، سر سر لے کے ٹر پیا میرا امام۔ زندان دے دروازے تے آیا، ہک واری ٹردے، نو نو واری چمدے، آہدے بابا اکھاں کھول، دھیاں رل ڳئیاں نے۔ آہدے بابا اکھاں کھول، تیریاں بھیݨاں نوں بڑا ماریا۔ زندان دے دروازے تے آیا، ہر بی بی اٹھی ہے۔ سید آہدے کتھے معصومہ؟ دیوار نال۔ سید آہدے معصومہ جلدی آ، بابا ملݨ آیا۔ ترے واری اٹھی ہے، پھر جان پئی ہے۔ ہکل مار کے آہدی ہے، سجاد سچ پچھے، میں اٹھ نہیں سڳدی۔ ہائے سجاد، میری طاقت مک ڳئی۔ آہدی ہے بابے نال ڳلاں بعد وچ کرساں، ہک ڳل دا جواب توں ݙے، ݙس معصومہ۔ سید آہدے کے پچھݨا چاہندی؟ آہدی ہے سجاد، پیاس دیاں کتنیاں کیفیتاں؟ سید آہدے پہلی کیفیت ہے پیاس ودھ جائے، زمین آسمان ہک نظر آوے۔ آہدی ہے بسم اللہ میرا قاسم بھرا۔ سید آہدے پیاس ودھ جائے، زبان تالو توں نہیں لہندی۔ آہدی ہے بسم اللہ اکبر بھرا۔ سید آہدے پیاس ودھ جائے،